هذا الطاجين اللي غادي نوجدو، انا قلتي هو ديال الدنجال وكيداروا له داك الرويصات ديالو، وكاينين بعض العائلات اللي كيسميوه الطاجين التلمساني. هذا الطاجين اللي غادي نوجدو، انا قلتي هو ديال الدنجال وكيداروا له داك الرويصات ديالو، وكاينين بعض العائلات اللي كيسميوه الطاجين التلمساني. يدور وريحة الماحية زادت لي في الشارع. يلا يا الزلبي طبخي لنا طاجين. واه، واش قف من تاع القرعة نرده باه نقيسه. نعم، واش طيبتي لنا؟ طيبت يا سيدي شوربة فريك. اه. لوبيا خضراء. الله الله. طاجين تفاح، دواره courgette. البطاطا والشوربه. زيدي. هذا ما كان، واش تحب تزيد؟ والتمر والزلابيه واللبن وديت. صح، ما نعرفش شكون اللي commanda. كاين عندنا هنا طاجين بيلي بيلي وكاين هنا طاجين كبده. الله الله الله، هذا يغلي هذا. او يغلي، donc نمشي نجيب لكم les commandes الاخرين، نعاود نجي نشيخو شويه. خلاص، مش أيا. صحيت ساره. Alors c'est la même chose هنا في تلمسان، c'est-à-dire عندنا اطباق تقليدية مغاربيه و c'est la spécialité de تلمسان. طاجين. طاجين، voilà. فيروز، شكون اللي commanda محمر؟ محمر من هي؟ مريم. هذا. هذا محمر. على بالك les épices. هذا كفته. طاجين كفته هذا. ايه، هذاك طاجين محمر. صحيت. normalement تنا طاجين زيتون. هي طاجين زيتون، خذينا باش ن mélanger باش تعرفوا على كامل الاطباق تاع Alors تلمسان. انا نعاود لكم، c'est نعاود لكم. انايا طاجين كفته. طاجين كفته. طاجين بيل بيل. بيبي، طاجين كبده. كبده. محمر. طاجين محمر، والاخر اللي راه جاي طاجين زيتون. Très bien. كاين بزاف طواجن هنا في تلمسان، مش غير هادو. انا يعطيك الصحة ساره. ساره، كبروا لك. مرحبا، bien sûr، باش هكذا au moins يبقاو les souvenirs تاع تلمسان. C'est vrai. اه oui. في حقها عجبتني الصناعة التقليدية هكذا منذ الصغر، 14 سنه. احنا الحمد لله احنا مازال متمسكين بهذا بالطاجين اليدوي، خاطر معروف الطاجين تاع مضرومه تاع تلمسان، يعني حتى من ناحية الجودة نتاعو والنوعيه، الحمد لله انا معروف بالطاجين المضروم هذا. و beaucoup plus عجبني هذا le nouveau modèle. وهذا حفر هذا، يعني هذا كما نقولوا عندنا جا حل. زعما من داك انا عندي نخدم العراس واه واه. ويجيني présentable هذا. لا، يعني هذا حتى في النظرة يعني يعطي نظره حلوه، راك تشوف كيفاش عامل يعني. الله يعطيك الصحه. شو l'auto راها برا؟ واه. ماشي تقل قد نرفد. لا، شوية دقيق، لا لا ما انا ما شوية. تحدث، لا، لا. معليش معليش، la jeunesse كاين. يا صح. الله يعطيك الصحه، ماشي تقيل.